دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا دوست لیاقت خان پورئی۔ تساں سارا ݙیہدے پئے یوٹیوب چینل ببلو ولاگ چیز و چیٹ۔ ماشاءاللہ ظاہر پیر منڈی تے آ ڳئے تے تہاکوں سوہݨے سوہݨے گابے ݙکھیندے سے قربانی واسطے ݙوندے۔ ہر قسم دے ابلق سوہݨے گابے، گلابی، ݙکرے، برہمن، ہر قسم دے گابے ݙکھیندے سے۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، جو تے ویڈیو ݙکھیندے۔ ماشاءاللہ ظاہر پیر منڈی تے آ ڳئے سے، ترے وچھے کھڑے ہن چے۔ ماشاءاللہ ترے ݙوندے سے ہی قربانی واسطے۔ دیدار کر گھنو ماشاءاللہ، اے سفید ہے سئیں، اے ݙیکھو۔ چولستانی۔ بلکہ اے چار ہی ہن سئیں، چوتھا اے کھڑے جا ماشاءاللہ۔ اے وی ݙوندا ہے، اے ݙیکھو ماشاءاللہ سئیں، خوبصورتی ݙیکھو جی، پاور ݙیکھو، جھالر دھنی ݙیکھو، نال سینہ سویندے مرے نہیں سکوں، ٹھیک ہے نا سئیں؟ ماشاءاللہ، اے ݙیکھو، دیدار کر گھنو، مالک نال ڳالھ کریندے، چوکھے پیسے منگدے، اے ݙیکھو، اے چٹا کھڑے چا سئیں ماشاءاللہ، اے وی لال کھڑے چا، اے ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو ماشاءاللہ، اے تریجھا سئیں ماشاءاللہ، اے چوتھا سئیں، ٹھیک ہے نا سئیں؟ چارے وچھن کھڑے چے، ٹھیک ہے نا سئیں؟ ہوں بولو نا، پچھو سئیں۔ ہاں، پچھو، پچھو۔ ٹھیک ہے نا، ماشاءاللہ۔ اچھا، ناں کیا ہے؟ جنید۔ جنید، اتھاں تڑوتی آ۔ چوکھے پیسے منگدی، ہک نگ دے۔ کلے کلے دے؟ ہاں، کلے کلے، ایں وݙے دے ݙس پہلے۔ وݙے دے 6 20۔ 6 لکھ 20 ہزار منگدے سئیں، پیسے مناسب منگدے کیونکہ جانور ہی وݙا سئیں ماشاءاللہ۔ اے ݙیکھو، ٹھیک ہے نا، قد بت آلا ہے، ہائٹ ݙیکھو، ٹھیک ہے نا سئیں، 10 مݨ وزن تھی ویسے، کیویں سئیں؟ ہاں، اے ݙیکھو، ایں چٹے دے چوکھے پیسے منگدے سئیں؟ 4 70۔ 4 70، ایں ہݨ اڳلے دا؟ اڳلے دا چوکھے؟ ہاں۔ 4 30 30۔ پرلے دا 4 30 30۔ ماشاءاللہ سئیں، چاریں ذرا ݙس لیتے سئیں، ٹھیک ہے نا سئیں؟ نیک نیت آدمی، ݙٹ فراڈ والی ڳالھ کائنی۔ موبائل نمبر ݙس سئیں۔ 0308۔ 0308۔ 97۔ 97۔ 35۔ 984۔ 984۔ ناں کیا ہی؟ جنید۔ ٹھیک ہے سئیں، نیک نیت آدمی، ݙٹ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی گھن سڳدے وے۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ۔ ٹھیک ہے نا سئیں؟ چارے جانور جیڑھے سے ݙوندے ماشاءاللہ، ولا ݙے گھنو دیدار۔ ٹھیک ہے نا، ماشاءاللہ، ٹھیک ہے سئیں۔ ماشاءاللہ سئیں، اے چولستانی وچھا کھڑے چا، ماشاءاللہ، اصل چولستانی ہے، ٹھیک ہے نا سئیں؟ قربانی والا ݙوندا ہے، اے ݙیکھو۔ ماشاءاللہ، خوبصورتی ݙیکھو سئیں، مالک نال ہی ڳالھ کرن سئیں، چوکھے پیسے منگدے، اے ݙیکھو، ماشاءاللہ، ٹھیک ہے نا سئیں، اے ݙیکھو، ٹھیک ہے نا، اے ݙیکھو، کیونکہ اکھیں ݙیکھو، چولستانی دی خاصیت ہے، اے ݙیکھو، کوپر ݙیکھو ذرا، اکھیں ݙیکھو سئیں، پوریاں پن، ٹھیک ہے نا، ماشاءاللہ، جھالر دھنی ݙیکھو، ٹھیک ہے نا، ماشاءاللہ، کیا حال ہے دا؟ ٹھیک، شکر۔ اے تھاں ہے، اتھاں تھاں ہے۔ جی، جی، ادا۔ ناں کیا ہے؟ فیاض بلا۔ فیاض، چوکھے پیسے منگدے نے؟ اے 4.5 لکھ روپے۔ 4.5 لکھ منگدے سئیں، پیسے بالکل مناسب ہن، ٹھیک ہے نا سئیں؟ موبائل نمبر آ سئیں۔ 0303۔ 0303۔ 66۔ 66۔ 9۔ 9۔ 36۔ 36۔ 53۔ 53۔ ٹھیک ہے، نیک نیت آدمی ہے، میں ذاتی طور تے ڄاݨدا سئیں، خان پور ایندا گھر ہے، ایندے ٻئے فارم ہی ہن پئے، ٹھیک ہے نا سئیں؟ ماشاءاللہ، ٻئے جانور ہی ہن پئے، تساں خود وی خریداری کر سڳدے وے۔ ماشاءاللہ سئیں، ظاہر پیر منڈی تے آ ڳئے سے، وچھا کھڑے چا سئیں، گولڈن برہمن سݙیندن سئیں۔ اساں تاں ابلق ہی سݙیندوں، ٹھیک ہے نا، گلابی وی ہے ماشاءاللہ، سوہݨا کھیرا ہے اڳلی قربانی واسطے۔ ماشاءاللہ دیدار کر گھنو تے مالک نال ہی ڳالھ کریندے سے جو بھئی چوکھے پیسے منگدے، اے ݙیکھو ماشاءاللہ، نسل ݙیکھو، لتاں ݙیکھو، دھنی ݙیکھو، جھالر ݙیکھو، اے ݙیکھو ماشاءاللہ، ٹھیک ہے نا۔ اے ݙیکھو، مالک ٻیٹھے گاڑی دے وچ، مالک ٻیٹھے ڳالھ کریندے سے۔ اچھا، ناں کیا ہے؟ چوکھے پیسے منگدے؟ 5.5 لکھ روپیہ۔ واٹس ایپ نمبر ہی ݙے۔ واٹس ایپ کائنی، وہ نمبر ہے۔ چلو نمبر۔ 0306۔ 0306۔ 777 91 20۔ ٹھیک ہے سر، نمبر ہی آ ڳئے۔ نیک نیت آدمی، ݙٹ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ میرا کم ہے ویڈیو بݨا تے ݙے ݙیوݨ۔ ٹھیک ہے، باقی تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ ماشاءاللہ، ظاہر پیر منڈی تے آ ڳئے سئیں، وچھا کھڑے چا قربانی والا ݙوندا سئیں۔ اے ݙیکھو ماشاءاللہ، قد بت ݙیکھو، وزن ݙیکھو، ٹھیک ہے نا؟ اے ݙیکھو ماشاءاللہ، جٹ ہے۔ ٹھیک ہے نا، ݙو ہے سئیں، ہکے مالک دے، تو دیدار کروا کے نوں تو مالک نال ڳالھ ہی کریندے سے۔ اے ݙیکھو ماشاءاللہ، ݙوجھا سئیں اے ہے، اے ݙیکھو چولستانی رنگ ہے سئیں ماشاءاللہ، سوہݨے نا، اوریجنل اصل حالت ہے، سنگ والا سئیں۔ ٹھیک ہے نا، لوگ وپاری کٹیندے نا، کٹیا ہویا کائنی، اصل حالت ہے کھڑے چا۔ ٹھیک ہے نا سئیں، ماشاءاللہ، کجھ کٹیندے لوگ تو عیب دار آہدن تھی ونڄن، بڑے لوگ ہن جیڑھے او آہدن بھئی شرعی طور تے کٹیا ہویا ٹھیک کائنی، لیکن اصل حالت ہے کھڑے چا۔ ماشاءاللہ، چولستانی نے ݙیکھو، مالک نال ہی ڳالھ کریندے سے، ماشاءاللہ، اے ݙیکھو۔ ادا۔ جی ادا۔ ناں کیا ہے؟ محمد اعظم۔ چوکھے پیسے منگدی جٹ دے؟ جوڑی 12 لکھ روپے۔ 12 لکھ روپے۔ پیسے سئیں انتہائی مناسب ہن۔ ٹھیک ہے، واٹس ایپ نمبر ݙے دا۔ 0301۔ 0301۔ 2000 پورا۔ 2000 پورا۔ 642۔ 642۔ ٹھیک ہے نا سئیں؟ فارم کتھاں ہے؟ بہاول۔ بہاول فارم ہی ہے سئیں۔ اوندے نیڑے تیڑے ہوئے تساں گھن سڳدے ہو۔ ماشاءاللہ، نیک نیت آدمی ہے، میں ڄاݨدا ذاتی طور تے وپاری آدمی ہے۔ ٹھیک ہے، کوئی ݙٹ فراڈ والی ڳالھ کائنی، تساں خود وی خریداری کر سڳدے ہو۔ ݙیکھو، ہک دفعہ ݙیکھ گھنو ماشاءاللہ، جٹ کوں ݙیکھ گھنو۔ بیک سائیڈ کوں، ٹھیک ہے سئیں، اللہ حافظ۔